بسم الله الرحمن الرحيم ألف زبر أ ح زبر ح أح دال تو بشدن أحد صاد زبر ص ميم زبر ما صم دال تو بشدن صمد عين زبر ع ميم زر مي عمي لم زبر لا عمل فا زبر فا طا زبر طا فطا را زبر را فطر ذل زبر ذا ها زبر ها ذها با تو زرب ذهب كاف بشكو تا بشتو كتب با تو بشبن كتب سين بشو سين بشو را بشرو سرو راتو بشرون سرورون واو زبر و جيم زبر جا وجا دال زبر دا وجدا ميم بشمو نون زرني مني عين زبر ع منع صاد بشسو حا بشحو صحو فاتو زبر فن صحفا شين بشو ها بشهو شهو باتو زبر بن شهبن كاف بشكو فا بشفو كفو واو تو زبر ون كفو ون لم بشلو با زبر با لبا دال تو زبر دن لبا دن تو بشتو واو تو زبر ون تو ون دو بشدو دوات بشدو حا تو زبر حن دحن شين بشو عند برع شعا باتو ذرب شعب ذل بشذو كف ذركي ذكي را زبر را ذكرا نون بشنو فا ذرفي نفي خا زبر خا نفي خا قاف زبر قا سين زبر سا قسا ميم تو بشمون قسمون حا زبر حا طا زبر طا حطأ باتو بشبن حطبن كاف زبر كا ذال ذار ذي كذي باتو زبر بن كذبا ألف زبر أ ميم زبر ما أما را زبر را أمرا جيم زبر جا ميم زبر ما جمع عين زبر ع جمع خا بشخو لم زر لي خلي قاف زبر قا خلقا قاف بشكو را زري قري همزة زبر أ قري أ حا زبر حا سين زبر سا حسا نون تو زرنين حسنين ألف زبر أ حا زبر حا أحا دال تو زردين أحدين را بشرو سين بشسو رسو لام تو بشلون رسولون سين زبر سا نون زبرنا سنة تاتو بشتون سنة تا زبرتا با زربي تبي عين زبرع تبع سين بشسو واو تو زبر ون سوان ميم زبر ما طا زبر طا مطا را تو زبرن مترن عين ذرعي نون زبرنا عنا باتو زبر بن عنبا صد زبر صا عين زبر ع صع دال تو زبر دن صعدا لم زبر لا عين ذرعي لعي باتو بشبن لعبن دال بشدو با بشبو دبو راتو ذرين دبرين غين زبر غا با زبر با غبا را زبر را غبرا تاتو بشتن غبرة قف زبر قا تا زبر تا قتا را زبر را قترا تاتو بشتن قترة عين زبر ع لم زبر لا على قف زبر قا علقا تاتو بشتن علقة دل زبر دا را زبر را درا جيم زبر جا درجا تاتو بشتن درجة شين زبر شا جيم زبر جا شجا را زبر را شجرة تاتو بشتن شجرة
সিন জবর সা মিম জের মি সামি আইন জবর আ সামিআ তা টু পেশতুন সামিআতুন সিন জবর সা ফা জবর ফা সাফা রা জবর রা সাফারা তা টু জের তিন সাফারাতিন লাম পেশলু মিম জবর মা লুমা জা জবর জা লুমাজা তা টু জের তিন লুমাজাতিন হা পেশহু মিম জবর মা হুমা জা জবর জা হুমাজা তা টু জের তিন হুমাজাতিন কাফ জবর কা লাম জের লি কালি মিম জবর মা কালিমা তা টু পেশতুন কালিমাতুন ফা জবর ফা তা জের তুই ফাতি রা জবর রা ফাতিরা তা টু পেশতুন ফাতিরাতুন را زبر را قف زبر قا رقا با زبر با رقبة تا تو زرتين رقبة كف زبر كا ميم زبر ما كما سا زبر سا كمسا لم تو ذرلين كمثل با ذربي قف زبر قا بقا را زبر را بقرا را تو ذرين بقرر لم ذلي با زبر با لبا شن زبر شا لباشا را تو ذرين لبشرين بادر بي را زبر را برا جم جم پشدو برجو لم تو ذرلين برجلين فا زبر فا الف زبر آ فا جم زبر جا فأجا لم تو پشلن فأجلن فا زبر فا نون پشنو فنو زا پشزو فنزو لم تو پشلن فنزلن بادر بي سا زبر سا بسا ميم زبر ما بسما نون تو ذرنين بثمانين فا زبر فا صد زبر صا فصا را زبر را فصرا فا زبر فا صرف فصرفا فا زبر فا با زبر با فبا دل زبر دا فبدا حمد زبر آ فبدا با زبر با را زبر را برا را زبر را برا تا تو ذرتين بررتين صد زبر صا دل زبر دا صدا قف زبر قا صدقا تا تو ذرتين صدقة فا زبر فا را زبر را فرا جم زبر ج دسري حا زبر حا again فا زبر فا را زبر را فرا حا زبر حا فرحا تا تو پشتن فرحة فا را حا تن فرحة